Ихфа. Ихфа жашырылган деген маанини билдирет. Сүкүндүү нун же танвинден кийин ихфа тамгаларынын бири келсе, сүкүндүү нун жана танвин ихфа тамгаларына жашырылып, гунналуу болуп окулат. Ихфа тамгалары 15. صاد ذا ثا كاف جيم شين قاف سين دال طا زا فا تا ضاد ظا. Сүкүндүү нун мисалдары. عن صلاتهم من ذهب من ثمرة من كل من جوع من شر من قبل من سبيل من دساها من طين من زكاها من فضل من تاب من ضل من ظهير. Tanvin misaldары. صفا صفا نارا ذات لهب قولا ثقيلا كتاب كريم حبا جما غفورا شكورا سميع قريب بشرا سويا دكا دكا صعيدا طيبا بعض زخرف خالدا فيها جنات تجري وكلا ضربنا ظلا ظليلا.